عينو زرقب لبسو ذا مبرك عينو زرقب لبسو ذا مبرك ميكائيل حامل مال ورك ميكائيل حامل مال ورك ميكائيل حامل مال ورك ميكائيل حامل مال ورك بسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك آمين سلام እግዚአብሔር ምስክላትና ይሁን ቤተዋተይ እንኳን ቅዱስ ሚካኤል ዓመታዊ ክብረ በዓል በሰላም አብጽሐና አብጽሐኩም አሜን ቅዱስ ሚካኤል ከክፉ ዘበለ ሁሉ ይሐልወና ንሃገርና ንህዝብናን እውን በተረዳነቱ ሰላም ይወርደልና ጸሎቱን በረከቱን አማላድነቱን አይፈለየና አሜን عسرت خلت حدار بقالة ليك ملاكت قدوس ميكائيل مالت بقنقع إبراتيس منو كمان من كم أملاك مالت إيو مي مالت من إيو كا مالت كا كم زبل ترجمو زهب كوينو إيل مالت أملاك مالت إيو سلازي ሚካኤል ማለት መን ከም አምላክ ዝብል ትርጉም ዝህብ ስም እዩ አመልከተ ዘበጥ አለ ባህር በበትርከ ከመ ቀዳሚ በበትርከ ነባሕሪ ረሞ በሎ ምስሃረሞ እቲ ከም መንደቅ ተነዲኦ ዝነበረ ፈሪሱ ንፈርዖን ምስ ሰራዊቱ አጥፍኦ ሙሴን አሮንን እናዘመሩ ማርያም ሓፍቶም ድማ ከበሮ እናሃረመት ንሰብሖ ለእግዚአብሔር ሰብሃ ዘተሰብሃ እናበሉ አመስገኑ بدحري إزي قدوس ميكائيل نمرحم نردؤمن منا كاب سماي ماي كاب كوحي نوتقلهم 4 عمت تقعيزهم مدري رستي أتو مرحم معلته بدبنا وكلو لليت ببرهان إسات معلتي بدمنا ليتي دما بربرهان إسات إن مرحى آتوم بشوعت دمنا تقاردهم حدا وعيت حي كي سمعهم بالعلي قال أي قري مدري بتحتي كي قرم إتوم 4 دما تلاتي كيت أبقوم بيمان بزقامن بقدميت بدحريت اتي حدا دما كقدميهم ناو كلتا 3 معلتي نحلف منقدي يسرقلهم يعيلو مسمسي دما كم عمد برهان كينو أو دبتارا ري أورت كبره اللهم إن حدر بخمزي أتو زوري كاش أنت سكسرتها مشاه إزي استفدت أملو أو كوابي شحن حمشمي تنيثران شمانتن أما تمرت إيو سلازي 10 حدار ليك ملاكتي قدوس ميكائيل إسرائيلاويان ካብ ግብጺ መሪሑ ዘውጽአሉ ሊቀ መላእክት ኮይኑ ዝተሸመሉ ከምኡ እውን ድራቶስን ተውፍላትን ዝረድአሉ ዕለት እዩ
بركة رضيئتنا لك ملأت قدوس ميكائيل أيفلينا آمين سبحات لأجزاوير ولولاديت دنجل ولمسكال كبر يخون آمين آمين عينو زركب لبسو ذا مبرك عينو زركب لبسو ذا مبرك ميكائيل حامل مال ورك ميكائيل حامل مال ورك ميكائيل حامل مال ورك ميكائيل حامل مال ورك عينو زركب لبسو ذا مبرك عينو زركب لبسو ذا مبرق ميكائيل حامل مال ورك ميكائيل حامل مال ورك ميكائيل حامل مال ورك ميكائيل حامل مال ورك سبحات لእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር ይሁን አሜን ዝገደለይ ዝነጠይ ድማ ብትጓን መላእክቲ ታረመለይ አሜን እናን ዛለት እዚኣ ጸጋቴና እዩ እግዚአብሔር አምላክ ተጸናህና ክብርን ምስጋናን ይሁን አሜን እና ቅዱስ ሚካኤል አበይ በዓል ወለታይ نتمسكن لعمتها دمو እግዚአብሔር አምላክ ፈቃድ ይሁን ቅዱስ ሚካኤል በማርያ ቢትከልኸል እግዚአብሔር አምላክ ፈቃድ ይሁንልኝ ሆነት ሐሳብ በደም አስፈረክደስኪ እግዚአብሔር አምላክ ተቆጠመን እንዲልና ስደት ሕዚሩ ለዓመታለ ዘወለደይ ዘሕዋቴ ሓቢረ ልኸል እግዚአብሔር አምላክ ፈቃድ ይሁን ማለት አሜን እና ለዓድና ደሞ ሰላም ፍቅሪ ካውግእ ካወርግ ሰውረና ጉቴ ማሪ ፍቅሪ ሰናያን አውርደልና ለዓድና ሰላም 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 ከሰላም ዛዕብ ስለዘየለ ማለት እግዚአብሔር አምላክ ሰላም ፍጠረልና ጉቴ ማሪ ካውግእ ወረውጊ ሰውረና ና ቅዱስ ሚካኤል በማሪ በዓል ውዕለታይ ማለት ቅዱስ ሚካኤል ናይ ዝገበረለይ ማለት تمسكن زأمانسي تأمين كماليسي يورا ملاك بونت منم ما يقول لك أنا كمان نقر تقد لنا تمسكن ساويري مسكن بونت نك ساويرا ملاك ميت إنه وسكوز على تسيادة نحن دما كبر المسكنان حقو يخون نفس دزلنا دما ساويرا ملاك سدتنا حتى حساب لبناس ميرو سلام عدنا نوزان فتوى عدنا حقرنا نخنملس فقاد يكون أمين أنا بيت السبي شير لايك سبسكرايب زوجكم كعملتي سبسكرايب مقر بيت السبكونو أنا شر ما يترسو أنا كل نغاز حمالتي شر ما يترسو هيخو ندمون كعبتكم دم أبتحنا كمين يعمد كمين اللهم حلالتي ناس تزلنا دم أجونا الشيء سياري عنا لكي مالتي سيارة أملاك سدتنا حديرو سلام عدنا نخل من الاسلمو سيارة أملاك فؤادي خان أنا بيتساب أنا بيتساب لما تقول كثير ما يتقبل كلام نسأل لنا يكون أمين لو نحسب لو نكون أبس دزلنا أو كلنا عن أمالتي ما تسمينا أخونا رمو شر أي ترسل لايك شر ما سبسكرايب ولكم بعد سبسكرايب ممكن بيتسابون الناس السمينا أخونا حلواتنا باي باي